مرحبا بمتتبعي قناة قراويمات في تصحيح سلسلة التمارين الخاصة بالحساب المثلثي Calcul trigonométrique. Donc, exercice numéro 1. EFG est un triangle rectangle en E. دائما كنرسمو في الوسخ ديالي المعطيات واحد المثلث قائم الزاوية في E. Voilà le triangle EFG. Tel que EF égale à 4. On a la distance EF. De E à F, on a 4. FG égale à 5. FG égale à 5. Maintenant, calculer EG. Donc, إذا غادي نديرو مبرهنات Pythagore. Donc, on a EFG. EFG est un triangle rectangle. بطبيعة الحال ما يمكنش نطبق هذه المبرهنة إلا ما كانش المثلث قائم الزاوية. est un triangle rectangle en quoi? En E. Voilà, d'après le théorème direct de Pythagore. إذا غادي نطبقو مبرهنات فيثاغورس المباشرة. D'après le théorème direct de Pythagore. كنعرفو إلا كان مطلوب هو الوتر كنقولوا مربع الوتر يساوي مجموع مربعي ضلعي الزاويه القائمه. هذه هي الزاويه القائمه. واذا كان المطلوب هو احد اضلاع الزاويه القائمه هنا كنديروا ناقص، كنديروا مربع ضلع المجهول يعني مربع ضلع الزاويه القائمه يساوي مربع الوتر ناقص مربع الضلع الاخر. Alors on peut écrire maintenant que EG au carré égale à FG au carré moins, attention, on écrit ici moins, FE ou bien EF au carré, ok? Je remplace FG par sa valeur, c'est-à-dire 5 au carré, 5 au carré moins 4 au carré, et on a 5 au carré, c'est 25 moins 16 égale à 9. Alors EG égale à la racine carrée de 9, c'est-à-dire EG égale à 3. Voilà la valeur de EG. Maintenant, on a EG égale à 3, ok? Deuxième question, calculer sinus EFG, cosinus EFG et tangente EFG. هادو كيتسموا النسب المثلثية. Les rapports trigonométriques de l'angle F. Tout d'abord, on va faire un petit rappel. Supposons on a le triangle EFG. On a FEG est un triangle rectangle en E. Voilà. Donc, on veut calculer les rapports trigonométriques de l'angle F. بغينا نحسبوا النسب المثلثيه الزاويه اف. اذا شنو هما هاد النسب؟ اولا سينوس الزاويه اف، وكاينه كوسينوس الزاويه اف، وطونجونت الزاويه اف. مزيان. اولا قبل ما نبداو هذا الضلع المقابل للزاويه القائمه كيتسمى ليبوتينوس الوتر ليبوتينوس. اوكي، بقاو لينا هاد الزاويه اف كيلمسها هذا الضلع، هذا الضلع اللي كيلمسها كيتسمى المحادي لادجاسون، وهذا الضلع اللي قدام الزاويه اف كيتسمى المقابل. اذا هذا المقابل للزاويه اف وهذا المحادي للزاويه اف. المحادي كيتسمى لادجاسون والمقابل كيتسمى لوبوزي، والوتر هو الضلع المقابل للزاويه القائمه كيتسمى l'hypoténuse. Donc sinus f l'opposé à f sur l'hypoténuse. OK, هذه هي القاعده ديالته. دونك غادي نكتبوها هنايا. On a sinus EFG égale à quoi? C'est l'opposé à f. L'opposé à f sur l'hypoténuse. هذا غير نكتبوهم باش تعقلوا عليهم. الفرض ما كنكتبوش هذا الشيء. كلي لوبوزي ا اف هو الضلع المقابل للزاويه اف. ها هي الزاويه اف قدامنا، هذا الضلع المقابل اللي قدامها هو المسافه او جي. او جي سور ليبوتينوس هو الوتر هو اف جي. اف جي ايغال ا او جي سي 3 sur 5. Voilà sinus. OK. On passe maintenant à calculer cosinus E FG. اشنو كتقول لي القاعده؟ كتقول لي المحادي هو لادجاسون ا اف، المحادي ديال الزاويه اف توجور سور ليبوتينوس. اوكي، كاين لادجاسون ا اف راه غتقول لي راه جوج ديال المحاديات للزاويه اف. الا كانت اف هذه كيحاديها هذا وكيحادي هذا، ولكن هذا راه هو الضلع المقابل للزاويه القائمه، هو اطول ضلع هو الوتر. اذا بقى لي لادجاسون سي اف او، المحادي هو المسافه اف او ايغال اف او سور اف جي. اف او راه عطيه في المعطيات هي او اف هي 4 والوتر هو 5. اوكي، بقات لينا طونجونت لونغل او اف جي. القاعده كتقول لي اشنا هي الطونجونت هو لوبوزي ا اف يعني المقابل للزاويه اف سور لادجاسون على المحادي للزاويه اف. نرجعوا لديك الزاويه اف توجور لوبوزي هو اللي قدام الزاويه اف، جاسون هو اللي تيلمسها هو اف او، يعني او جي سور او اف ايغال او جي
sur EF. EG راه هي 3 EF هي 4. إذا 3 على 4 هذا هو الطونجونت. إذا هاد 3 كيتسماو لي رابور تريغونوميتريك دون لونغل F. Voilà, troisième question. Soit H le projeté orthogonal de E sur FG. يعني H المسقط العمودي ل E على FG. يعني كندير واحد الزاوية قائمة هنا هو الارتفاع. يعني هاد H هو الارتفاع ديال هاد المثلث. فوالا. يعني عندي هنايا اون اونغل دغوا. كالكولي FH. إلى المطلوب هو المسافة FH من هنا حتى لهنا هو المطلوب. اوكي. مزيان. ركزوا معايا كيفاش غادي نحسب هاد FH. كاين عدة طرق، من بينها غادي نركز على هاد المثلث. هذا المثلث FEH مفهوم. غادي نحسب مثلا ماذا يمثل FH بالنسبه للزاويه F اللي حسبنا سابقا. FH كيمثل المحاذي لادجاسون، يعني غادي نحسب كوسينوس. عندنا كوسينوس دون لو تريونغل، غادي نركزوا في دون لو تريونغل باش نعرفوا اشنو كنديروا. دون لو تريونغل FEH كوسينوس الزاويه EFH هي ماذا؟ سي لادجاسون AF. إلا كان هذا المثلث قائم الزاوية في اش، راه ليبوتينوس الوتر هو اف او، كيكون الوتر في التحت اف او. بقى لي لادجاسون المحاذي هو اف اش، يعني اف اش على اف او. فوالا اف اش اللي غنحسبوها هي دخلت لينا هنايا ايكالا كوا؟ ايكالا اف اش سور او اف راه حسبناها راه معطيه في المعطيات هي 4. اذا هذه هي كوسينوس او اف اش. مزيان. ركزوا معايا من جديد، هاد الزاويه اف في المثلث الصغير اللي هو او اف اش هي نفسها الزاويه في المثلث الكبير، ما تغيرتش الزاويه. اذا حتى هاد الكوسينوس ما غيتغير، يعني راه حسبنا الكوسينوس في السؤال السابق الزاويه اف نفسه ما غيتغير. قلنا كوسينوس او اف اش راه حسبناها في السؤال السابق. غتقول لي لا راه هذه راه حسبناها او اف جي ماشي او اف اش. لا، راه هاد الزاويه هذه ما تغيرت، هي نفس الزاويه. هاد الزاويه مشتركه في المثلث الصغير اف او اش والمثلث الكبير او اف جي، يعني نفس الكوسينوس اللي حسبناه سابقا 4/5. مفهوم؟ اذا من هاد العلاقه 1 و 2 كوسينوس هو هذا، يعني ان اف اش على 4 كتساوي 4/5، يعني هذا الكسر كيساوي هذا الكسر. مفهوم؟ غنستعملوا العلاقه الثلاثيه البرودوي اون كخوا، يعني اف اش هي 4 في 4/5. الوغ اف اش ايكالا 4 فوا 4 سور 5، و4 في 4 هي 16/5. اذا هذه هي قيمه اف اش. مع تصحيح التمرين الثاني، ا بي سي اي ان تريونغل ريكتونغل اون ا. عطاونا ا بي سي مثلث قائم الزاويه في ا. اذا في الوسخ ديالي كنرسم بحال هكا مثلث قائم الزاويه في ا بي سي. فوالا لونغل دغوا. اذا ممكن نطبق مبرهنات بيتاغور. دونك تيل كو بي سي ايكالا 8. عطاونا ليبوتينوس معروف هو 8. اوكي. اي كوسينوس ا بي سي ايكالا 1 سور 2. عطاونا فقط بي سي والكوسينوس. كالكولي ا بي. اذا عندي ا بي مجهوله و ا سي مجهوله. واش ممكن نستعمل لو تيوريم دو بيتاغور هنايا؟ ما يمكنش نستعمل مبرهنات بيتاغورس من الدقه الاولى. اذا غنستعمل هذا الكوسينوس. اذا شنو غنقولوا؟ قلنا كوسينوس ا بي سي. شنو هو الكوسينوس؟ سي لو كوتي ادجاسون، هو الضلع المحاذي. ها هي الزاويه بي المطلوبه، كاين هذا الضلع يحاذيها وهذا حتى هو، ولكن هذا اللي قدام الزاويه القائمه هو الوتر، هو اللي تيكون في المقام سور ليبوتينوس بقى ليا، يعني ا بي على بي سي. هذيك ا بي اللي غنحسبوها هي دخلت لنا هنايا، وراه عطاونا في السؤال السابق هي 1/2. مفهوم؟ اذا ا بي نعوض ا بي ب بي ما عندناش، ولكن بي سي عطانا في المعطيات 8، يعني ا بي على 8 كتساوي 1/2. لو برودوي اون كخوا، الوغ ا بي ايكالا 8 في 1/2، سيتادير 8 فوا 1 سور 2 ايكالا 8 سور 2 ايكالا كوا؟ ايكالا 4. فوالا لا فالور دو ا بي. اذا هذه هي ا بي تساوي 4. اوكي مزيان. السؤال الثاني، كالكولي ا سي. دابا عرفنا بي سي كتساوي 8 و ا بي كتساوي 4. اذا ممكن دابا نطبقوا مبرهنات بيتاغورس المباشره. قلنا ا بي سي est un triangle rectangle en quoi? En A. Voilà, d'après le théorème direct. إذا حسب مبرهنات فيثاغورس المباشرة. D'après le théorème direct de Pythagore, on peut écrire maintenant. ردوا البال مزيان. هنا المطلوب هو أحد أضلاع الزاوية القائمة. قلنا
إلا كان مطلوب الوتر كنديرو مربع الوتر يساوي مجموع مربعي ضلعي الزاوية القائمة. وإلا كان أحد أضلاع الزاوية القائمة هو المطلوب كنديرو ناقص، يعني مربع الضلع المجهول يساوي مربع الوتر ناقص مربع الضلع الآخر. Alors on peut écrire maintenant que AC au carré égale à quoi? Égale à BC au carré moins AB au carré. Je remplace BC égale à 8 au carré moins 4 au carré égale 64 moins 16 égale à quoi? Égale à 48. Voilà 48. Alors AC égale à la racine carrée de 48. ممكن نبسطوا هاد الجذر 48 هي جذر مربع ماذا؟ 16 مضروبة في 3 هي 4 جذر مربع 3 لأن جذر 16 كتعطينا 4 وكتبقى 4 جذر 3. أوكي مزيان. Voilà, troisième question, calculer les rapports trigonométriques de l'angle ACB. ما هما les rapports trigonométriques? Les rapports trigonométriques هما sinus, le cosinus et tangente. Voilà les rapports trigonométriques ديال l'angle C, de l'angle C. يعني هاد الزاوية خصنا نعرف شنو كندير. يعني بغينا نحسبوا sinus ACB يعني ديال l'angle C و cosinus ACB والطونجونت ACB. هادو هما لي رابور تريغونومتريك النسب المثلثيه لزاويه سي. سينوس الوغ سينوس ACB نرد البال الزاويه المطلوبه هي سي، ها هي راه علمناها هنا. اشنو كنعرفوا السينوس؟ سينوس هو لوبوزي المقابل على الوتر، لوبوزي سور لوبوتينوس. دونك هاد الزاويه سي لوبوزي هو اللي قدامها هو لا ديستونس ا بي، والوتر دائما لوبوتينوس هو الضلع امام الزاويه القائمه دائما بي سي هو اطول ضلع في المثلث. جو رومبلاس ا بي بار سا فالور اي بي سي بار سا فالور 4 sur 8 ونختزلو هي 1 sur 2. نقسم 4 على 4 1 8 على 4 2. فوالا. كوسينوس ACB دائما نفس الزاويه. شنو هو الكوسينوس؟ هو لادجاسون سور ليبوتينوس. لادجاسون هو المحاذي. ها هي الزاويه لا غتقول لي راه المحاذي راه جوج كيحاذيوها، لا راه قلنا بي سي هو الوتر كيكون هنا، اذا بقى لي ا سي سور بي سي و ا سي هي 4 لا راسين كادر 3 sur 8. غادي نقسمو 4 على 4 هي 1 كتبقى جذر 3 و 8 على 4 2 هي جذر 3 على 2. والطونجونت ACB شنو هو الطونجونت؟ كان ممكن نحسبوه بطريقتين مختلفتين. الطريقه الاولى غادي نديرو سينوس سي سور كوسينوس سي. شنو هو سينوس سي؟ هو 1 على 2 1 على 2. هاد ديفيزي غنحولها لمضروب وغنقلب هذا غادي تعطينا 2 على جذر مربع 3. مشات 2 مع 2 كتبقى 1 على جذر 3. ممكن نحذفوا الجذر من المقام غنضرب الفوق في جذر 3 والتحت في جذر 3 بتعطينا جذر 3 على 3. اوكي. الطريقه الثانيه شنو هي الطريقه الثانيه؟ غادي نديرو طونجونت ACB في المثلث هو لو كوتي اوبوزي AC المقابل للزاويه سي هو المسافه AB سور لادجاسونس يعني سور AC. شنو هي AB؟ AB هي 4 وهذيك 4 جذر 3 هي 4 على 4 جذر 3. غنختزل ب 4 بتبقى لي 1 على جذر 3 يعني نفس النتيجه جذر 3 على 3. فوالا شكرا لكم على مشاهده الفيديو.